Bonjour, aujourd'hui on va parler d'un autre problème qu'on rencontre les doctorants pendant la soumission des articles, les éditeurs prédateurs. La plupart des doctorants qui ont مشاكل في la soumission, في l'étape de la soumission, parfois ils demandent اشنا هو كيفاش نعرف une revue scientifique prédatrice ou là les éditeurs prédateurs ou là des publishers كنسميوهم des publishers. Donc في هذه la vidéo هذه غادي نحاولوا نعرفوا اشنا هي une revue prédatrice ou là l'éditeur potentiellement prédateur. كيفاش كنعرفوا une revue prédatrice ou là c'est quoi la définition de la revue scientifique dite prédatrice. D'accord. Donc la première des choses qu'on va voir, c'est la définition d'une revue prédatrice ou d'un éditeur potentiellement prédateur. Alors, sur internet, بزاف ديال لي ديفينيسيون تقدروا تلقاوهم ماشي كاع لي ديفينيسيون مي بزاف ديال المصطلحات تقدروا تلقاوهم اللي كلهم كيصبوا في واحد الاتجاه اللي هو une revue scientifique prédatrice. Sur internet ممكن تلقاو دي revues scientifiques douteuses, ممكن تلقاو دي revues scientifiques parasites, ممكن تلقاو دي revues scientifiques illégitimes ولا scrupuleuses. كل شيء هاد المصطلحات هادو كيصبوا في واحد المنحى اللي كما قلنا اللي هي دي revues scientifiques prédatrices. وكنلقاو بان لا بلوبار ديال هاد لي revues عندهم ان موديل auteur payeur de la publication au libre accès او اللي كنسميوه open access. والغرض ديال هاد لي revues scientifiques هو غرض تجاري وربحي. Sans chercher bien sûr à promouvoir ni pérenniser les résultats de la recherche. غالبا هاد لي revues scientifiques غالبا ما كيديروش l'évaluation de la qualité et l'intégrité scientifique et même إلا داروا l'évaluation كتكون غير une évaluation superficielle. يعني في l'étape ديال reviewing كيكونوا la plupart ديال les auteurs les reviewers اللي كيديروا l'évaluation كتكون عندهم هذيك l'évaluation superficielle. وكيف ما قلنا بان هاد لي revues elles peuvent héberger des résultats déjà publiés ailleurs اللي كنسميوه البلاجيا. يعني تقدر البلاجيا من ارتيكل كتلقى دي باراغراف مي تلقى ميم الارتيكل كومبلي كله كوبي كولي وهذا كيتسمى البلاجيا. كما ان هاد المجالات الخادعه ولا دي revues scientifiques prédatrices ممكن نلقاو فيها دي فو ريزولتا. parfois كاينين دي زوتور كي انفونت دي ريزولتا كيديروهم في الارتيكل ديالهم وكيديروا لا سوميسيون. En 2019, plus de 10 000 revues scientifiques prédatrices ont été recensées par un site, les Stop Predatory Journal. Le site il a été créé en janvier 2017 et la base de données les faits تقريبا كاينه باديه من 2012 حتى 2017 من طرف واحد الباحث اللي كينتمي لليونيفرسيتي دو كولورادو دينفر. الاشكاليه في هذا الموقع هذا هو انه ما كيديرش لاكtualisation ديال les données. Donc le site il n'est pas exhaustif. Donc le site هو سميتو Stop Predatory Journals. Donc هذا السيت كيجمع l'ensemble ديال كاع les revues scientifiques prédatrices. هذا السيت il nous permet de vérifier واش واحد la revue scientifique elle est prédatrice ou non. Alors إلا بغينا نعرفو كنمشيو ديريكتومون لابا هنا اون كليك على هاد الجورنالز هذا كيعطيونا واحد لا ليست كاع ديال لي جورنال بريداتور وكلهم على حساب لي زالفابي. كاينين كي كومونس بار لا لتر A بار لا لتر B et ainsi de suite كاع لي زالفابي تقريبا. وإلا لاحظتوا تقريبا كاينه واحد العدد مهم من كاع هاد المجلات. داكشي اللي كيستدعي يعني من طرف الطالب يعني الباحث يرد البال قبل هذوك المجهودات ديالو في الارتيكل ما يمشيوش هباء منثورا. دونك هذا لو سيت هذا ما فيه حتى لي زيديتور. يعني كاين جورنالز يعني لي revues scientifiques كاين حتى لي زيديتور publishers. هاد لي publishers هما هي كاين واحد لا ليست ديالهم عاوتاني هنا كاين لا ليست لا ميم شوز بحال لي جورنال كاينه بور لي زيديتور. كاينين بي كاين مثلا باغ اكزومبل كاين Canadian Center of Science and Education. يعني هاد لو سيت هذا il vous permet de bien sûr de s'assurer de la qualité ديال la revue scientifique. كيفاش غادي نعرفوا la revue scientifique واش il est prédatrice ولا لا. دونك نرجعوا لي جورنال ديالنا qui nous intéresse puisque la plupart كيدير la soumission de des journaux scientifiques. مثلا نمشيو مثلا واحد لو جورنال اللي سميتو Canadian Journal of Biotechnology. Et on clique sur هاد Canadian Journal غتعطينا
هذا لو سيت هذا كيف ما كتشوفوا بان سي ان سيت اللي فيه Canadian Journal of Biotechnology. لو تيتر ديال لا روفي سيونتيفيك اللي هو Canadian Journal of Biotechnology. اي كتشوفوا هنا لي زارتيكل ريسون اكسبتي. هنا ليديتوريال بورد غالبا اللي فيها الا مشيتي تشوف ما كتلقى غير لافيلياسيون مي ناقصه. دونك باش نتاكدوا ان هاد لا روفي هاد لا روفي سيونتيفيك اللي بريداتريس اون فا كوبي لو تيتر وغادي نمشيو نكوليو في هاد لا زون هادي ديال لو سيت اس جي ار سيماغو جورنال اند كونتري رانك. اي اون كول لو تيتر كندير اون بتيت ريشيرش رابيد وكنتسناو لو ريزولتا. دونك غالبا لو ريزولتا كيقول لك سوري نو ريزلت وور فاوند. دونك هاد لو سيت هذا لا باز دوني ديالو ما فيش هاد لو جورنال هذا اللي هو كنديان جورنال اوف بايوتكنولوجي. واخا نقولوا مثلا خطأنا مثلا في لو تيتر ولا ناخذوا لي سي اس ان. ها هو لي سي اس ان اونلاين غنكوبيو coller et on fait une petite recherche rapide donc et voilà c'est le même résultat qui a donné bien la revue scientifique il n'est pas inclus dans la base de données de le site et par conséquent ممكن نصنفوا هذه المجلة كأنها une revue scientifique prédatrice. Le مهم هو avant de se mettre ou réviser un article ou là d'intégrer le comité éditorial ou la coordonner un numéro spécial. Parfois quand la revue scientifique il propose مثلا على un auteur يكون مثلا يcoordonner un numéro spécial ولا اللي كنسميوه special issue. دونك هنا قبل ما دير une acceptation ديال l'offre خاصك تفيريفي la qualité ديال هاد la revue هادي. باش تفيريفي la qualité il faut اولا تكونترولي يعني ليديتور ولا لا روفي سيونتيفيك في لا ليست اللي كنا شفنا قبيلات في ستوب بريداتوري جورنالز. غتمشيو لذاك لو سيت غتلقاو بانه غيعطيك واحد الفكره على هاد لا روفي سيونتيفيك واش الي بريداتريس او نو. ثاني حاجه اللي يقدر دير باش تكونترولي لا كاليتي دون روفي سيونتيفيك بريداتريس هو انك دير ان كونتاكت ديريكت افيك لو كوميتي éditorial de la revue scientifique. يعني par des questions précise مثلا sur le fonctionnement ou là le processus de révision ou là les droits d'auteur. يعني من هنا كتكون عندك فكره واش هاد المجله هذه c'est une revue scientifique prédatrice ou non. كما انه يعني الا درتي هاد الشيء كامل ومازال عندك شك في هاد المجله هذه ممكن تستشر مع الاصدقاء ديالك ولا تي كوليك في مثلا في المؤسسه وفي ليتابليسمون فاش انت راك خدام باش تعرف مثلا دون ان لابوغاتوار ممكن تلقى مثلا اون بيرسون ديجا عندها واحد ليستوار مع هاد لا روفي سيونتيفيك اللي انت باغي تحط فيها لو طرافاي ديالك.